أنت مولاي أنت خير الفارس، أنت ربي أنت مولاي أنت خير الفارس، ربي لا تذرني فردا أنت خير الفارس، ربي لا تذرني فردا أنت خير الفارس، أنت ربي أنت مولاي أنت خير الفارس، أنت ربي أنت مولاي أنت خير الفارس، ربي لا تذرني فردا أنت خير الوارث، أنت ربي أنت مولاي أنت خير الوارث، ربي لا تذرني فردا أنت خير الوارث، أنت ربي أنت مولاي أنت خير الوارث، ربي لا تذرني فردا وانت خير الوارث، انت ربي انت مولاي انت خير الوارث، ربي لا تذرني فردا وانت خير الوارث، ربي لا تذرني فردا وانت خير الوارث، میرے آقا میرے آقا میرے آقا میرے آقا میرے مولا میرے مولا میرے مولا میرے مولا میرے وارث میرے وارث میرے وارث میرے وارث میرے آقا میرے آقا میرے آقا میرے آقا میرے مولا میرے مولا میرے مولا میرے مولا میرے وارث میرے وارث میرے وارث میرے وارث میرے آقا میرے آقا میرے مولا میرے مولا میرے مولا میرے وارث میرے وارث میرے وارث میرے وارث میرے آقا میرے آقا میرے آقا میرے آقا میرے مولا میرے مولا میرے مولا میرے مولا میرے وارث میرے وارث میرے وارث میرے آقا میرے آقا میرے آقا میرے آقا میرے مولا میرے مولا میرے مولا میرے مولا میرے وارث میرے وارث میرے وارث میرے وارث Yeah, what is? Yeah, what is? Yeah, what is?
وارث يا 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 وارث Thank you.